زندگي ۾ منهنجو هڪڙو اصول رهيو آ. اصول اهو رهيو آ ته هر ڪم وقت کان اڳ ۾ ڪرڻ کپي. جيڪڏهن توهان جي نظر شڪار جي مٿان اڏامندي رهي ته شڪار ڪڏهن به توهان جي گولي کان بچي نٿو سگهي. تون اهو ئي ڪجانء جيڪو مان توکي سمجهايو آهي. جي ادي. صاحبه، ٻاهر در سميت سڀئي دروازا کليل رکجانء ۽ صاحبه، منهنجي وڃڻ کان پوء تون احتياط سان منهنجي بستر تي چادر پائي سمهي رهجانء. وير چور چور جا پٽ. جيڪڏهن خاندان جي عزت ۽ وقار جي خاطر تنهنجي زبان به ڪپڻي پئي نه ته ڪپيندس. ڊراما سيريل مقتل تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.